عزو السلام تانا تقبل فنونا مكتال تركوب زغوركم تعزبتنا كمي توعلون لو محامس 25 طري فرقه معلتم فرعون سلالو هاغراون زيناتات حيزلكم قريبا لهم نمكتالكم بغبر زعد من بصاتكم تصنحن ميكائيل حرقو فنماكم بقنطوتاتو افلم من نبابرو حربنياتا سونكلان كينات من محياش زكاير سعاري زمسكنو سيتي ركوبكم زولو تليفزيون بيت صحفة حرشا نوزوبا غردت عم مربات سراح كرتشن عسران 4 زيتيو إيرتراوي تغدد ماي بينيام قرماي لوميا بأستراليا بستخير وددر قداماي وطيو اب زيناتات وصاي حزباوي ريبابليك تشاينا ريبابليك ناورون تقارصو صنح دبلوماسياو زندن ناب نبور مليسر روسيان تشادن كل مداو زندناتاتن مدفع كم زسرحا افليطن عراقنا امريكا بمتحسلو لاونتن غزاتو حدنه كسيساتا زرزر زينا منغستن حزبن ايرترا نابرا نايتوم اب ممصا ناصنتن مخبار لاونتن زسنكل حربኛታት ممحياش ካብ ቀዳምነታቶም በዝ ድማ ዝሓለፈ ዓመታት አፍራይነት ስንኩላን ክብን ምባል ደገፍን ሞያው ስልጣናታትን ክዋሃብ ምጽንሑን ዘተባበው ጽዒት ከም ተረኽቦን ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ገሊጾም ወኪሌሪና ናዝሬት በይን መልክዕ ጸብጻብ ዘዳለቶ ትሕዝቶ ያሲን ሳልሕ ከቅርቦይ من نبابرو نايتوم اب ممصا ناصنتن مخبار لؤلاونتن سنكلو حربኛታት ممحياش መንግስትን ህዝብን ካብ ቀዳምነታቶም ገሮም በዝላ ዓለ ይሰርሑ ከም ዘለው ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ገሊጹም ኣብቲ ማሕበር ሓላፊ ክፍሊ ውዳበን ሓበሬታን አቶ መሐመድ ኑር እድሪስ ምስ ኤሪና ኣብ ዘካየዶ ቃለ መሕትት መንግስትን ህዝብን ኤርትራ ኣብ ቀዳምነታቶም ቀዳምነት ዝህቦ ጉዳይ ናይ ስዋኣትን ሓርበኛታት ስንኩላንን ምዃኑ ብምጥቃስ ነፍሶም ክኢሎም ኣብ ልምዓት ሃገር እጃሞም ከበርክቱ ዝትግበር መደባት ብዝለዓለ ይድፋኣሉ ከም ዘሎ ኣብሪሁም ብዘይካዚ ማሕበር ምስ ዝተፈላለያ መሻርክቲ ብምውሃድ ፕሮጀክትታት ብምድላው ኣባላቱ ብውልቅን ማሕበርን ኣብ ልምዓት ሕርሻ ምርባሕ ደርሁን ንህብን ኣብያተ ዕዮ ሕብስቲ ምስባሕ ጥሪት ህንፃዊ ስራሓት ከምኡ ናብራ ዕቤት የሳትፍ ከም ዘሎ ሓቢሩም ንመደባት ምምዕባል ዓቕምታት ብዝምልከት ድማ አቶ መሐመድ ኑር ኣብ ዝሓለፈ ዓመታት 200 ስንኩላን ብጽርበት ዕንጨይቲ ምምራሕ መኪና ስራሓት ሓፂንን ዕንጨይትን ካልእን ከም ሰልጠኑን ርእሶም ኣብ ዝኽእልሉ ደረጃ ከም ዝበቕዑን ብምጥቃስ ኣብ 2023 መደባት ማሕበር ንምዕዋት ኣብ ኢጣልያ፣ ሆላንድ፣ እስራኤል፣ ኣሜሪካ፣ ኢትዮጵያ፣ ሳዑዲያ፣ ስዊዘርላንድን ኖርዌይን ዝነብሩ ዜጋታት ልዕሊ 3.7 ሚልዮን ናቕፋ ከም ዘበርከቱ ገሊጹም ሃገራዊ ማሕበር ሓርበኛ ስንኩላን ኩናት ኤርትራ ሓላፊ ክፍሊ ውዳበን ሓበሬታን አቶ መሐመድ ኑር እድሪስ ኣብ መወዳእታ ማሕበር ዝውጥኖም መደባት ንምዕዋት ኣብ ውሽጥን ወፃእን ዝነብሩ ዜጋታት ንዝገብሮ ኩሉ ዓይነት ኣበርክቶ ሞጊሱ ናብ ካል ዜና ምስሰግር ቤት ጽሕፈት ሕርሻኑ ዞባ ቁርደት ኣብ ዝሓለፈ ዓመት ዝነበረ ዘይምዕሩይ መጠብ ዝናብ ኣብ እቶት ክረምታዊ ሕርሻ ንዝፈጠሮ ጽልዋ ብምግምጋም ኣብ 2024 ክትገበሩ ኣብ ሰውጦን መርባት ምዕቃብ ማይን ሓመድን ውሓስ ቀረብ መግቢ እንስሳ ከምኡውን ምክልኻል ባልዓትን ካልእን ዘትዩ ሓላፊ ቤት ጽሕፈት አቶ ቴድሮስ ዘገርግሽ ንኩነታት ምህርቲ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ሓበሬታ ብሰንኪ ዘይምዕሩይ መጠን ዝናብ ምህርቲ ኣእካልን ቃንጫን ከም ትዝድለ ከም ዘይኮነ ገሊጾም መደባት 2024 ብዝምልከት ድማ ኣብ 12 መምሕዳራት ከባቢ ሰፊሕ ወፈራታት ምዕቃብ ማይን ሓመድን ምስልሳል ቀለብ መግቢ እንስሳ ንምውሓስ ኣብ 150 ሄክታር ሓምላይ መግቢ ምልማዕ ከምኡውን ከም ዝሰረቱ ግዚያዊ ሕዛእቱ ሙቓም ዘጠቓለለ ውጥን ከም ዘሎ ብምሕባር ገረብ ኣንበጣ ንምክልኻል ኣብ ዝግበር ስራሕ ተራ ኣመሓደርትን ኣነባበርትን ክዓዝዝ ተላቢዩ ተሳተፍቲ ወገኖም ተኣኺባን ዘሎ ኩነታት እቶት ክረምታዊ ሕርሻን ጽልውን ክፈልጡ ከም ዘኻሎም ብምግላጽ ተወጢኑ ዘሎ መረባት ልምዓት ንምዕዋትን ኣንበጣ ንምክልኻልን ምስ ሞያን ሕርሻ ምትሕባሮም ከም ዝዕዝዙ ኣረጋጊጾም ኣማሓዳርኑ ዞባ ቁርደት አቶ ይስሐቅ ጡዑም ኣብ ዝሃቦ መዛዘም ቃል ምስሳን ምህርቲ ክረምታዊ ሕርሻን ጥሪትን ተሳትፎ ኩሉ ኣካል ሕብረተሰብ ከም ዝሓትት ብምጥቃስ
توطين زلو مدبات نمعوات ببدرجو زلو محاور ممحدار هزبي أب مودابن سراح حاب ممرحن بزحيلك نطف أزخاخيروم أب نوزوبات السنين روح تصادفوكم أب موقات كشبو دك آنسجون مرعات عتعد من كحيل حلفيت بيت صحفة عيون محبرة ودحنتن ويزرو الدهاب يوسف أزخاخيرام بسوتور زكار زلو كشبو دك آنسجون مرعات عتعد من طعناوي آكالاوي سنامراون محبراون صعبنا سلزلوه تراكمن مشاركت آكالاتن كبل كاب عصوتو شومنتك ساب إسران حدن تري أب عصوتو حدن ممحدارات كبابي أب استخيد السيمنارات ياتصوي عام عبيتي عديتات لنداوان محرستن والسنادك توعاتيون عم مسرح كشبو دك آنسيو يساتفو كمزلو زتغسات ويزرو دهاب يتي تكبار زي حقاو أبرس ومخانو صعبيناتو حضور حمامات نبارسن كلنا مخاننة موتن كم زي تقلل قليصام مرعى تحت 10 عامت زي ملقا دك آنسيو بسيفيلاو مساقاقر حقي إيرترا عنقص 520 كلتن كل مخانو بمعبار بكتباوي محبراون هايمانتاون تغطي زكاة تريوتات دو كبل كم زي بابريها أما حدار نوزوبات السنياتو سيم قبر يسوس بوغنو أغديمو بستخايدو ورد سعري تتريون أبزو تحت الدرجة وريدو كم زنبرة أبزو وانزقن تي مكوتوصار بمنكايو دكسي كم زي قاطمه بمعبار هزبي آلو تاو سعابينا الدحور بهالتاتن لندتاتن تغنزيبو كابتو تريو كحيب أما عدرت كباب دما مكوتوصارون كحيو لا تحساسيبو تساتفتي بجيديوم هزبي نتوم أب مأكل حرة تسكوينوم نتتك بارات زفتسومو زي حالة فنتوان كقالع قبل مرعى نمتصامة زقبر مرمرا HIV بزل على كدفالو أب هزبن منسياتن زكادا سمهروتا دما كتسكتولو تلابيوم أبنو زوبا عدغيح نال معتي جرادين بقبراو سراح استسنيا استمرو أتقاقما بهراو دقع تواهيبوم أبزي بعصوتو شعات ترين 25 أبنتان حرصوت أب مدبر مرآيا حملتن فرتاتن استوها بسلطنا بزعبا كومبوست أقباب أدلالوون بليشاتاتن ستوكورة تمرتي بكي إلى لمعات حملتن فرتاتن أتو من قستاباريا تواهيبوم بزي كازي أتو من قستاب بزعبا صعبنا زمناوي دخوعيات عنا ودسب طريتن أكبابن بسفيح تقاليتهم حلافي حرشا أب نوزو بعدغي حاتو يوهانس كفل مريم بوغنو ناقداس ندنايتا استمرو بمتقاس نحارستوت زواب زلو مويا وسلطاناتات مهرتي بمتقنن عينتن كمحاش بغليل زي طمتا وركتو كنزلو هارديوم تساتف تاب زهابو ريتو باريا ودخوعي كاب بزح وصايتا زدحنون سلازغونه زلعله كمزرفولو أرقاقيصهم أب نوزوبا صورونا بموهر عبيت صحفة حمامتن تمرتن أب محدران مريحنة زاتو كورونا سلطن تسلطنا 29 منسيات واهيبوم أب تبي 20 حدن ترسوا بسلطنا أمرات محدران مريحنة بحفشة أجباباتون ميلاتاتون دما بفلاي بالسفع ملكعو كغرب كله بتومكرو تساتف تستسني منبارو وكيليرين حبيروم حلفي سنة ممهر سلطنا جبريوناس أب زسمعو قال سلطنتين زغسومو فلتت بنباب كمعبلون أب كالوت منسيات قوة صلوة كسروتون تلابيوم حلافي بيت صحفة حمامته منسي أبراهام تسفا مريم بوغنو اتينا أبلات ودا بسرحتنياتات من قست استوها بسلطنا وانا ونا قداسن بمخانو أب متساي تمساسال عدلات كمزهلو حبيروم سلطنتي بوغنو مزوستو سلطنا قداسي مخانو بمقلاص تمساسال سلطناتات زرخبو العدلات كسفح تلابيوم زينا سبورت إيرتراو تغدد ماي بينيام قرماي لهم 25 طريا بأستراليا أبستخيدني حدا معالتي وددران صبر عوض همزجيبهم بينيام قرماي أبور حطري كمز زبلنا يقدام ماي درجة عوض سمزجيب زلو نصار ساي تغطات على عامتهم غازتنيا سبورت تسفى لدت مبراتو زدالو تصاب يسعب أبزي 158.6 كيلومتر زشفنت صوتا بينيام أمود أتاب استقبر حيال كتصبتها وردر قديمون يمود أتحنصات بمرقاز قدامي كوينو كعوات كله تقردامي كلب إينيوس إيطالياوي إليا فيفياني كالأي أبال كلب إسرائيل برايم تيك أسترالياوي كوربين سترونكا سالساي كوينو مردروم زازيموم كساب كلتشحن 26 مس بلجيماويت كلب انتر مارشي كتصاوت كتامون بيروزلو بينيام نزور الدر بقمقام بساعات 45.8 كيلومتر نارقص ايو بسلسة ساعات 27 دقيقة 4 كاليتن شفينوهم
ድሕሪ ዓወቱ ደቂ ጋንቱኡን ዝገበረሉ አበርክቶ ዘመስገነ ቢንያም ካብ ፈለማ ነቲ ጸወታ ክቆጻጸርዎ ከም ዝኽኣሉ እዩ አብሪሁም ብፍላይ ኣብ ናይ መወዳእታ 5 ኪሎ ሜትር ንቕጽበታዊ ውድድር ዝኸውን ኣገዳሲ ቦታ ንምሓዝ ሓያል ጥምጥሚ ተኻይዶም ኣብ ቅድሚት ዝሃደሙ ተቐዳደምቲ ብዘይምንባሮም ጥንቃቐ ዝመልኦ ውሳነ ከም ዝወሰዱ ዝገለጸ ቢንያም ኣብታ ናይ መወዳእታ ኩርናዕ እዛ ዕለት ናይ ዓወት መዓልተ ያይሉ ከም ዝተኣማመነ ሓቢሮም እዚ ኣብ ምዉቕ ክሊማ ዝተኻየደ ውድድር ብጎኒ ብዝሸብብ ብርቱዕ ንፋስ ባሕሪ ዝተሰነየ ብምንባሩ ንተቐዳደምቲ ተወሳኺ ጸዓትዩ ሓቲትዎም ኣብዚ ውድድር ካልእ ኤርትራዊ ተቐዳዳማይ ኣሜሪካዊት ክለብ ትሬክ ናትናኤል ተስፋጽን ካብ መበል 155.5 ኪሎ ሜትራት ሒዙ ሓምሻይ ርእሱ ሃዲሙ ድሕሪ ምውዓል ኣብ መወዳእታ መበል 62 ደረጃ ሒዙ ጸወትኡ ከም ዝወድአ ተፈሊጡሎም ወዲ 23 ዓመት ኤርትራዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ኣብዛ ዓመተ ስፖርት ሓያል ብቕዓት ወኒኑ ከም ዘሎን ገና ዓበይቲ ዓወታት ከመዝግብ ትጽቢት ከም ዝግበረሉን እዩ ኣሰልጣኒ ኢንተርማርሼ ጂን ፍራንኮይስ ቦርላርት ዝሕብር ቢኒ ዝሓለፈ ሰሙን ኣብ ኣውስትራልያ ዝተኻየደ ናይ 6 መዓልታት ውድድር ኣብ 4 መድረኻት ካልኣይ ሳልሳይ ራብዓይን ሻምናይን ተርታ ብምሓዝ ብቕዓቱ ከም ዘመስከረ ኣይርስዕን ዝቕጽል ውድድር ቢንያምን ጋንቱኡን ዝመጽእ ሰንበት 28 ጥሪ ኣብ ኣውስትራልያ ኣብ ዝካየድ ናይ ሓደ መዓልቲ ጸወታ ይክኸውን ብዝተረኸበ ዓወት ንኹሉ ህዝቢ ኤርትራ የውሃና ብምባል ዝስዕብ ዜናታት ወጻኢ ክኸውን ዝኸበርኩም ተዓዘብቲ ንምክታልኩም ክቅጽሉ ደጊመ ብቕብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናቐጽሎ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሪፓብሊክ ናውሩን ተቋርጹ ጸንሐ ዲፕሎማስያዊ ዝምድነ ናብ ኖቦር መሊሰን ነቲ ስነ ስርዓት ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ክልቲአን ሃገራት ብ24 ጥሪ ኣብ ከተማ ቤይጂን ከም ዘካይድዎ ተገሊጾም ዝዝሕበር ዘሎ ሪፓብሊክ ናውሩ ምስ ደሴት ታይዋን ጸንሐ ዲፕሎማስያዊ ዝምድና ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ድሕሪ ምብተኻ እዩ ሪፓብሊክ ናውሩ ኣብ ፖሊሲ ሓንቲ ቻይና ዘለዋ መርገጺ ብምንጻር ኣብ ደሴት ታይዋን ዝግበር ግዳማዊ ምትእትታው ከም ትቃወም ክትገልጽ እንከላ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ድማ ዝምድና ምስታ ደሴታዊት ሃገር ንምድልዳል ቁርብነታ ኣረጋጊጻ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሪፓብሊክ ናውሩን ኣብ ቀረባ መጻኢ ኣምባሳደራት ክለዋወጣ ምዃነን ሓቢረን ኣለዋ ሩስያን ጫድን ኩሉ መርያው ዝምድናታተን ንምድንፋዕ ከም ሰርሓ ኣፍሊጠን እዚ ዝተገልጸ ብ24 ጥሪ ኣብ ሩስያ ምብጻሕ ዝፈጸመ ፕሬዚደንት ጫድ መሐመድ ኢድሪስ ደቢ እዩ የቐሪታ ፕሬዚደንት ጫድ ማሕማት ኢድሪስ ደቢ ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ኣብ ዘካየዶ ርክብ እዩ ክልቲአን ሃገራት ኣብ ቁጠባዊ ወተሃደራውን ጸጥታውን ጽላታት ከም ዝተሓጋገዛ ኣብቲ ርክብ ኣፍሊጠን ፕሬዚደንት ፑቲን ኣብቲ ኣጋጣሚ ፕሬዚደንት መሐማት ኢድሪስ ደቢ ጸጥታ ጫድ ንምርጋ ንዝተጻወቶ ተራ ሞጊሱ ክልቲአን ሃገራት ኣብ ቀረባ መጻኢ ዝምድናታተን ዘድንፍዕ ሓያሎ ስምዓት ክኽትማ ከም ዝኽእላ ኣሚተን ኣለዋ ኣሜሪካ ብሃገሩ ተካይዶ ዘላ ተደጋጋሚ መጥቃዕታት ንልኡላውነትን ግዛታዊ ሓድነትን ዝጥሕስ ምዃኑ መንግስቲ ኢራቅ ብ24 ጥሪ ከሲሱ ኣሜሪካ ብኢራቅ ከም ዝርከብ ኣብ ልዕሊ ዝገለጸቶ ዒላማታት ኢራን ብተካይዶ ዘላ ደብዳብ ሚሳይል ሰብኣውን ዋታውን ክሳራታት ይወርድ ከም ዘሎ ይፍለጥ ሃገሩ ነቲ ተደጋጋሚ ወታደራዊ ተጻቦታት ብስቕታ ከም ዘይተሓልፎ ዝገለጸ መንግስቲ ኢራቅ ኣብቲ ከባቢ ጸንሐ ጸጥታውን ወታደራውን ቅልውላው ክገድድ ከም ዝኽእል ኣጠንቂቑ ኣብ ኢራቅን ሶርያን ኣብ ልዕሊ ዘሎ ወታደራዊ ዒላማታት ኣሜሪካ ብዝካየድ ዘሎ ተደጋጋሚ መጥቃዕታት ኣብ ዝሓለፈ ቀረባ ዋርሕ ጥራይ 10ታት ኣባላት ሰራዊት ሃገር ከም ዝቆሰሉ ይፍለጥ እቲ ስጉምቲ ኣካል ናይቲ ኣንጻር ወታደራዊ ወፍሪ ኣሜሪካ ዞባ ማእከላዊ ምብራቕ ዝካየድ ዘሎ ተቃውሞ ምዃኑ ዝጠቐሱ ጸብጻባት እዚ ኣሜሪካ ትፍጽሞ ዘላ ደብዳብ ኣብቲ ዞባ ህላውኣ ንውሓስ ምዃኑ የረዱ ኣሜሪካ ኣብ ኢራቅን ሶርያን ብጠቕላላ ልዕሊ 3400 ወታደራት ኣዋፊራ ምህላዋ ዝፍለጥ ኮይኑ ቀንዲ ዕላሙ ጸጋታት ምዝማት ከም ዝኾነ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኢስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ኣልማም ደብዳብ ብህፁፅ ክቋረፅ ኢራንን ቱርክን ደጊመን ፀዊዐን እዚ ዝተገልጸ መራሕቲ ክልቲአን ሃገራት ብ24 ጥሪ ኣብ ከተማ ኣንካራ ቱርኪ ኣብ ዘካይዶ ርክብ እዩ እቲ ደብዳብ ኣብ ወሽመጥ ጋዛ ጥራይ ዘይኮነ ኣብ ዞባ ማእከላዊ ምብራቕ እውን ቅልውላው ከስዕብ ጀሚሩ ከም ዘሎ ዝገለጹ ክልቲኦም መራሕቲ ውድብ ሕብራት ሃገራት ፍታሕ ክልተ ሃገራት ንምውሓስ ክሰርሕ ፀዊዖም
بريزيدنت إيران إبراهيم رئيسي أبتي أقاطع مابزهابو مجلسي نتدبداب نمهدا تورو كمزي تتصاوتو زواسو حورات هاجرات داغماي كهدس أزخاخيروم إذا كمزي لنكولو كلتيوم مرحتيا موحات ستا بأندوخا بمكلا شبرها بحبار كمزي صرحو أبتركب أفريطوم سيمين كوريا تمال 24 طري حيالو كروز ميسايلات كمزي فتنة دوب كوريا حبيرام إذا بيتش بحر زودغ ميسايلات ستاوي سيغات كمزي فتر اللاز جلس دوب كوريا التكايرو سليان كل لان كمتحيلو أفريطام كلتين كوريا تات وتهدراوي رسمي نمتا أبكرتشن عصوتو شومنتن زغتهم سمع عابز حالفة كربا سامنتات كمزي سرزو زفلتيوم سيغات أمريكان مشارغتان كمزي اللوات حبر سيمين كوريا كمتزغ الحرقان متا أبز حالفة كربا معلتات العلفنا دمس زونشف تمرح ميسايل كمزي فتنة يذكرون بزي كازي سيمين كوريا نيكلس زوادد الله نايتحتو بحر سبال بو نفاريت كمزي فتنة توني تقاس أمريكا نيكلساوي أصوار زوادد لن ساماريناتن نفرتو كيناتن بحوص ديسيت كوريا دحر ملاها سيمين كوريا وتادرا وعاقما كتدلل كم تدفع فئتها اتحبر زيناتات مزا مارسا زينا كدق ملكم من نبابرو حربين يتاسون كلان كينات نممحياس زكاية تعريز مسكن وتيتي ركابو كمزولون تقاليتهم بيت صحفة حرشان وزوبا غردتا مدبا صراح كلتشون عسران 4 زتيو إيرتراوي تغددماي بينيام قرماي لوما بأستراليا بستخيدن حدا معالتي وددر قداماي وطيو أب زيناتات وطاي زباو ريبابليك تشاينا ريبابليك ناورون تقارتو تصنح دبلوماسياو زندن نامنوبو ليسان روسيان تشارن كل مداو زندناتاتن بدنفع كمز سرحا أفريطان عراقنا أمريكا بمتحسلو لاونة انجزاتو حادنة كثيساتا زي خبركم تعزتي نسعى استدالو زيرو من سنة ورابزي فتسام سلام كتالكم عزيزي مسكن سلام